بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون ات؟ وش ات؟ امید کنیں شما درو جوڑ وش ات اور الحمدللہ ما بھی جوڑ وشی۔ اللہ پاک درستاں جوڑ وش بکاں، خیر و خیریت ہمیشہ بکاں، صحت تندرستی جان گناہ اور آمین ثم آمین۔ من گو مرچی شما گنا شیئر کناں گجر حلوہ۔ گجر حلوہ من تی لوگا چو وٹ کناں۔ من گو مرچی چکا دو سہ روچی گتگاں، اصل تامبول نہ بیتا اڈ کنگ، مرچی من گو نی اڈے کنانے۔ من گو گنتے خراب بینتی گجر، مئے کرا اے ڈولے گجر ملنتی، زردی کلرے۔ پاکستان ءَ منی خیالا، پاکستان ءَ آ ڈولے شاید چی جو مدت سردی آئے گا بھی، گڑا ہمے زردی آ ڈولے سورے گجر بیاں باز وشاں۔ اے گجر بھی وت منی شیرکن ءَ ادے ملک حسابا، ادا سجی سالا ہمے گجر ملنتی۔ آ گجر نہ ملنتی، آ گجر ملاں بھی ہما انڈینانی دکانا۔ نی من گوش من گنا شیئر کنانی، مرچی اڈ کنانی، ایشی واسطہ لوٹی شیر لوٹی، الانچی لوٹی، دگی روگن لوٹی، صحیح ہے؟ ما اے والا روگن استعمال کناں۔ اے والا روگن ما استعمال کناں۔ ایشی واسطہ لوٹی، ما اے 1.5 کلو زرتا گجر، دگہ شیر لوٹی، نی من چاراں چنچو شیرے مان کناں۔ ایشی واسطہ روگن لوٹی، ما اے والا روگن استعمال کناں، دگہ لوٹی چی الانچی، دگہ کویا لوٹی بس۔ اگر کسی کرا کویا استی مانی بکا، کویا نیستی، گڑا یعنی نیستی گڑا مانی مکاں۔ صحیح ہے۔ نی ایشی ما زرتا 1.5 کلو گجر زرتا، ما ایشی کدوکش کتا اے ڈولا برتگاں۔ صحیح ہے۔ نی گڑا ما زیراں ایشانا پر کناں، شمارا پیش دارینانی۔ استی 1.5 کلو گجراں، یک کوپی۔ ڈوکا۔ نی من ایشانا زیراں پر کناں۔ دکہ ایشانا ہمے شیرانی توکا اے وت بھی آپ یل دیاں۔ ہمشانی توکا دکہ گرداں۔ شمارا پیش دارینانی کمو۔ درونی چو باز لگ گئے نی، پدا چو گردان بین، جال روان بین تی۔ شمارا گڑا پیش دارینانی کہ درو اے آپ ہشک بہ بیں، گجر ہمشانی توکا بگردنتی۔ ایشی توکا دو کپ مان کتا ما۔ سے۔ چار کپ مان کتگاں، صحیح ہے۔ نی چاریں کپ شیر داکہ اے بگردا، بگردا، ہمشی توکا ہشک بہ بیت، پدا شکرے مان کناں، شمارا پیش دارینانی دیما۔ داکہ شما آس چالو کتا۔ یک کوپے شکر ما زیرشن انی مان کناں۔ نی ما رندا چارانے، دگہ لوٹی نہ لوٹی۔ نی ایشی توکا ما زرتا چار کپ چے مان کتا، شیر مان کتا۔ نی باقی ایشانا وت بھی آپ یل داتا گجرانا، نی ہمیشی وتی آپانی توکا کلی، شیرانی توکا نی گردگیں تاکہ ہشک بیاں ما دیا۔ نی پدا شمارا دیما پیش دارینانی۔ ادا کہ ایشانی سجی آپ، شیر، آپ نہ، شیر ہشک بہ بیاں، شیر و بہ گجرانی وتی آپ۔ صحیح۔ نی ایشی کویا بیت تیار، ما گوش شمارا پیش دارینانی۔ نی ہرچی توکا شما چی گوشنتی زردہ توکا مان کنیتی یا تو گجر حلوہ توکا، ما گجر حلوہ واسطہ اڈ کتا۔ نی ہمشی ما گوش شمارا پیش دارینانی، سک شر بنیتا۔ شری منی چی گوشنتی ضرور ٹرائی بکنیتا اور منی چینل لائک کنیں، شیئر کنیں۔ نی ایشی توکا ما یک کپے ساری ءَ شکر مان کو۔ نی نیم انی مانی کنن چاراں۔ نیم بچینتگاں۔ چاراں۔ ہشک بہ نی گڑا ما شانی روگن چینی جنانی۔ ہما روگن ءَ دگہ الانچی ءَ روگن ءَ گرم کناں، نی گڑا مان کناں، انچو مان نہ کناں۔ لہتے مردم زیراں انچو اے روگن ءَ مان کناں، الانچی ءَ بھی انچو مان کناں، بلے من زیراں روگن ءَ گرم کناں، الانچی ءَ مان کناں، نی پدا ادا شینے دیاں، شینے سربرا دیاں، تاکہ شینے درو آپ خشک باں۔ نی شینے آپ خشک بیگے سریں، زانے کمو محنتے، کمو محنت کنے گڑا چیز ورگا بھی وش بی نا۔ نی شن توکا ما اے شکر بھی بچتگیں نا، سم 2 کپ مشت کہ شکر مان کتا، 1.5 کلو گجرے توکا۔ نی شمارا اگر زیادہ شیرکنی باز لوٹی، اگر کم لوٹی، شما وتی حسابا چہ بچارتے کہ لہتے مردم باز شیرکنی وارتے ایکدم، اور لہتے گوشنتے کہ نی یک درمیانے چینی بہ بینا، ایکدم انچو شیرکن مہ بیاں کہ دگہ شیرکنی چیزے اڈ کنے، ایکدم پکا بھی مہ بی۔ انچو بہ بی اندازہ شما مردم، ماشاءاللہ شما وت درو زانتاں کہ اندازہ گڑا شکر شما مان بکنتے۔ منی خیال انچو بس ایں، روگن زیادہ نہ کنانے، روگن روگن بینتی بھی بس ایں بازا۔ کمو پروشا مان کنانی۔ بیل بیل کسانی کہ انچی مان کنی وڑے شیلی تام در کائے نا۔ نشانی بھی دا اشک بیگے سرے آں۔ سے سلو کنانی۔ میشے الانچی ءَ بزیریں شنتکا مان کناں۔ نشانہ دا چکرینانی ہمے روگنانی کناں، نشانہ چی کناں؟ پگانی۔ ہمے روگن مان کتگانی ہمشان توکا۔ نشان کمو کلر چینج بہ، ہمے روگنانی گورا کمو بکانے۔ نی شما روگن بھی وتی حسابا چی مان بکنے، شما زیادہ روگن والا وش بی، کم وش بی۔ نی وتی اشک بہ نشی روگن گیشاں، نی گڑا بزاں تیاراں۔ انگا بھی شنتکا کمو چی مان چہ۔ نکتا مچک بنتی گڑا اے تیاراں۔ ما چارت کمو روگن کم اتاں، گڑا ما دگہ یک چمچی روگن انچو کائی مان کتگی۔ دکہ ہمے روگنانی گنا شری چی کمو بگانے، شنچو کمو ٹرانسشک بینتی نا گردگ گردگا۔ 1.5 کلو چی گجرے توکا شیر ما زرتگا مان کتگا۔ دکہ شیر اشک بیتگا اشیے۔ پدا ما زرتگا روگنے، آچنے، الانچی ءِ تڑکے داتگا۔ شکر مان کتگا 2 کپ۔ نی بس نی تیار سریں آخری۔ تو تی دلا وشے کہ تیار سریں، تیار سریں، بلے انگا چکر نہیں نیتے۔ تیار بیتا چکن روگن بھی ایکدم ہچ بھی آپ ہچ نہ بچتا نشتی۔ نی چمکگیں خالی چے روگن جو ما مان کتگاں ہمشانی خالی چے دگہ نی شیر میر ہچ بھی مان نی، درو اشک بیتا، ای بیتا کمپلیٹ تیار بیتا۔ نی شمارا ہر چیزے بچشنتے فروٹ، ڈرائی فروٹ وش بھی شما مان بکنتا۔ صحیح ہے۔ نی من کرا ڈرائی فروٹ ما مان نہ کنگے، من وش نہ بی ڈرائی فروٹ گجرے حلوہ تو کدی منارا ما چی وش بی، کویا ہی وش بی سی۔ شاؤٹ کنانی گڑا شمارا پیش دارینانی۔ اگر من چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمے باز باز منتوارا۔ شرے ما گڑا شمارا پیش دارینانی۔ نی تیار شی آسرو کنا بند۔ نی ایشی تیار بیتا، نی من کویا زرتگاں، وت اٹ کتگاں۔ شمارا پیش بدارینانے۔ نی مشین سربرا لہتے نیم زرتا مشین توکا مکس کتگاں۔ نی نیمین ما سربرا چو جنانے۔ شمارا پیش دارینانے۔ شمارا پیش دارینانے ایشی۔ ماشاءاللہ۔ چی گجرے حلوہ تیار بیتا، من گو شمارا پیش دارنانے، اشی پورا ریڈی بیتا۔ شریں، منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے۔ اگر شما کرا ہشکی گلاب است، ہر برا شما جتے کنے تا۔ شریں، وشی، اللہ میارے، اللہ حافظ۔ چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے تا۔ شریں، وشی، اللہ میارے، اللہ حافظ۔